هن پنهنجي مائي کي ڏني وارننگ، چيائين جي پٽ نه ڄڻي ته صفا ماريندومانء، نه ڇڏيندومانء، ٻڌائي ٿو ڇڏيان. ٺڪ ٿي ويو ته وري سائين هن کي ساڳيو ئي ڌيء ڄائي. آيو ڪاوڙ ۾ اچي چنبن سان شروع ٿي ويس، ڏي چنبو، ڏي چنبو، ڏي چنبو. هن چيس ته چنبا نه هڻ، نه هڻ مون کي چنبا، اها ته منهنجي همٿ آ، نه ته تنهنجي آسري ته ڌيء به نه ٿئي ها. پٺاڻ جو نڪاح مولوي پڙهائي پيو پر غلط. پٺاڻ سمجهي ويو. ڪاوڙ ۾ چيائينس، اچ جيڏو ڪوانء سان ٿيندي ته مان پڙهائي ڏيکاريان. سائين هڪڙي ڏينهن ويو ويگنن جي اسٽاپ تي، پوڙهي کي گهمائڻ پنهنجي ڳوٺ. جيئن ويگنن جي اسٽاپ تي رڪشي مان لٿو ته ويگن وارا هوڪا ڏيندا آهن. ويگن وارو هوڪو پيو ڏئي پنهنجي ويگن جو، ٻه نمبر، ٻه نمبر، ٻه نمبر. هن پوڙهي ڏي ڏسي ڪاوڙ ۾ چيو، ان ڳالهين جي ڪري مان توسان گڏ نه نڪرندو آهيان. ڇو؟ ٻن نمبر تي. اچا هاڻي سمجهه ۾ آيو مون کي. شيخ صاحب وري پنهنجي معشوق کي فون ڪئي. مونڊ ۾ چيائينس، گهر خالي آهي. هن وراڻي ۾ چيس، چڱو ڀلا جيڪڏهن گهر خالي آهي ته ڏيونس ٿا مسواڙ تي، پر ڪميشن مان کڻندومانء. شيخ ته شيخ آهن نه. ڀڳي هو مون لڳائي. وڏي ڪولنگ اٿس ها. ڪولنگ اٿس. ڪولنگ ڇا جي اٿس. وڏي ڪولنگ اٿس. ٺيڪ هي. معنيٰ؟ ان کي به کنگهه آ. ها سائين هڪڙي همراهه جو ڏاڏو گذاري وينجهارڻ جي لاء مولوي کي گهرائين. مولوي کي پڇي ڏي خبر گهڻا هزار وٺندو؟ مولوي چيس ڀاء 3 کان 5000. وينجهارڻ جا؟ وينجهارڻ جا 3 کان 5000. هو ويچارو غريب هو معصومڙو منهن ڪري چيائين ڀلا ائين ڪر پوء 500 کن وٺ هٿ منهن ڌوئاري ڏي. اگهاڙي هڪڙي ڏينهن ڪتي جي اکين ۾ اکيون وجهي چوڻ لڳو، تو ۾ مون ۾ صرف ڄنگهن جو فرق آهي، توکي چار آهن ۽ مون کي ٻه آهن. لڳوئي؟ سائين خان جو ابو گذاريو. امڙ هن جي روئي روئي پئي چوي، هاء منهنجي زندگي ۾ اوندهه ڪري وئين، اوهڙي منهنجي زندگي ۾ اوندهه ڪري وئين. هي وري ڀرسان اٿي ڪري اچي چويس ٿو، ڏي خبر امان ڀلا ابو بجلي وارو ميٽر ڪپرايو ڇا؟ جڳاڙي جا وار وڏا ٿي ويا، مائي چيس، وڃ وار وڏا ٿي ويا ٿي وڃ ٺارايا، خچر ٿو لڳي. هن چيس، پنج ڏٺا ٿي وڃ هاڻي مون کي ٿي چئين. هڪ ڏينهن وارن کي ڪرائي آيو ڳاڙهو ڪلر، مان ڏسي چيومانس ڳاڙهو ڪلر ڪرائي ٿي وارن کي، چي نه ڀائو لوهه کائي مٿان پاڻي پيتو آهي زنگ چڙهي ويو آهي. هي ويو اسٽيشن تي، اسٽيشن تي وڃي هڪڙي ڏٺائين ته ڪراڙي بيٺي آهي، ڪراڙي ويچاري الٽيون پئي ڪري پئي، ڏي الٽي ڏي الٽي ڏي الٽي، هوء ٿورو پري ٿي، هن ڇا ڪيو آڱرين سان هن جي الٽي ۾ دليون پيو ڇاپي.